suis enfin sur YouTube, c'est ma première vidéo YouTube. Je me présente, je m'appelle Nivine, j'ai 24 ans, je suis une nouvelle influenceuse. Il y a quelques mois, mais finalement ça a très bien marché, donc j'ai décidé de faire des vidéos sur YouTube. C'est la première. Bon, ce que vous allez voir avec moi aujourd'hui, c'est comment faire, comment réussir ma décoloration, ma couleur de cheveux. Dans l'autre une recette, c'est les nouilles, c'est ma recette fétiche. Nouilles, poulet, légumes. Restez avec moi, tu vois les étapes très bien. Bon, pour ma recette de nouilles, لازم لي زوج مقاليد وتعرفوا عليه دو بوال. وحده نطيب فيها البولي تاعي، نبدا نطيب البولي تاعي في وحده، وفي لوطر جو في سوتي لي زونيون، نقلي فيها البصل تاعي نخليه حتى قريب يولي مارون، بي جو لو روتير ونحطو مع البولي. برا ما نحيت البصل تاعي وحطيته مع البولي، نزيد نحط زروديات تقلاه هي والفلفل الحلو الاخضر باغي، نخليهم حتى يحمروا مليح، بي جو لي روتير ونعاود نحطهم مع لونيون والبولي. مرة نحيت الزرودية والفلفل الأخضر الحلو، نزيد ندير الكرومبيت والقرعة يتقلاو de la même manière. Ce qu'il faut savoir les filles, c'est que ديروا الخضرة اللي راكو حابينها، مش لازم تبعوني انا هذه الخضرة كامل اللي نحبها لميتها في لا روسيت هذه. نخليهم حتى يطلقوا روحهم بجا، ومن بعد نحيهم ونزيد نحطهم مع اليوتو مع البولي لونيون اكسيتيرا. عندي تاني البيض تاعي اللي كنت ديجا خلطته في لاسيت، نرميه في المقله، نخلطو دو سيت مانيير ليجيرمون ونحيج لو روتير تاني ونخلط لوتو. Cette fois, j'ai choisi des nouilles à base de riz. Donc, on met les nouilles تاعي شويه في الماء le temps يطلقوا روحهم ونزيد نحطهم مع لو ريست. نولي البولي تاعي ولا ليغوم جا سيزون بهاد لي زابيس اللي يبانوا لكم هنا، والا فان ندير لهم شويه صويا صوص اللي هي صوص دو صوجا. Les filles, écoutez-moi, je ne suis pas une coiffeuse ni professionnelle. أنا la décoloration ça fait 3 ans أنا نديرها فوق شعري، نغلط ونخرجها. بصح l'essentiel c'est كنخرجها وتعلمت au fur et à mesure تعلمت. Du coup cette fois je l'ai essayé sur ma tête bien sûr comme vous voyez. Ou la deuxième décoloration je l'ai essayé sur la tête de Elbetsoul. Ce qui est bien c'est que sur la tête de Elbetsoul
جاتني سهله على ما تيت باسكو انا ديجا جافي اون كولوراسيون من قبل. الباتول كانت عندها لاباس تاعها ما تعبتنيش خرجت لي فاسيلمون. وشنو تبعوا تري بيان لي زيتاب اللي ما يعرفوش اللي خايفه تحرق شعرها سورتو ما ديروهاش سور دي جو ابيمي. انا الباتول درتها لها سور لا باز تاعها، اسمعوا مليح لا باز تاعها. مي اللي عندها دي جو ابيمي ما كان له ديرها. دونك اللي عندها نوار كوربو الغو كويفري شاتين فونسي ما تخرج لهاش لي في نيسيي با باش ما يتحرق لكم شعركم ما يطيح لكمش وما تحسبوش ميم تكون لا باز تاعها شاتين فونسي تخرج لها. اللي عندها لا باز كلير سي انكور ميو. اللي دايره كولوراسيون كلير كيف تخرج لها. باغ كونط الاولين هذوك اللي قلت لكم عليهم ما كان له نيسيي با لي في سي فو بلي. و جو في فو مونطري تاني لي سوان اللي نديرهم بور انتريتينير mes cheveux blancs. Restez avec moi, tu vois les étapes, étape par étape. لازمنا tout d'abord le produit anti-casse, c'est le produit le plus important, les rois Olaplex. أنا نسحق le numéro 1 برك Olaplex. Ce qu'il faut savoir c'est que fait 15 ml, qui veut dire donc soit vous mélangez le tube complet à 120 grammes pardon de blanc d'or, soit vous divisez, vous mettez 60 grammes à 7,5 Olaplex. Voilà. لازم لي تاني poudre décolorante اللي هو البلون دور، حنا نعيطو البلون دور، و دو بريفيرونس يكون البرودوي تاع لامبورطاسيون. وعندكم تاني لوكسيدون 30 فوليوم. تخلطوا البلون دور مع لوكسيدون مع لولابلكس، يعني ثلاثه مع بعضهم تخلطوهم بيان وتبداو لابليكاسيون. ما غسلت الباتول شعرها كيما كتشوفوا. bon je vais pas vous mentir مانيش حنقول لكم خليوها 1 heure de temps ou 2 heures de temps. انا اصلا ما نحسبلوش. انا chaque fois je fais un test نحي الماش نغسلها ونشوف à peu près وين راني ندور. bon je voulais pas trop décolorer ses cheveux. انا هكا يساعدني بهذا الاورانج اللي فيه يساعدني très bien. دوك مي كوم لي برودوي اللي حنديرهم واللي حيزموني باش نحي هاد الاورانج وهاد الجون ونرجعو كامل بلاتين. La première c'est Magie Blanc Ultra, je l'applique هي الاولى كيف بالأوكسيدون 30 فوليوم. هاوليك شعر الباتول مور ما غسلتو وهاوليك لو ريزولتا تاع ماجي بلون الترا. دوكا واش ندير؟ دوكا نابليكي لها لو تونور ويلا تونور سي نيونسي اللي ما يحرقش لا بلوبا لي جو. تقدروا ميم ديروه 2 fois 3 fois. لو نيميرو اللي حنديرو سي تي 18. اشوفوا مليح فيه تي 18 او مكتوب en barre d'infos au cas où تنساو. كيف باغي هذا جو لابليك مع لوكسيدون 30 فوليوم. كي تخلطوا لو ليكيد هذاك تاع ويلا بلوكسيدون 30 فوليوم او يولي وحده يلم بعضه باردون وتولي لا تيكستور تاعو تاع une coloration crème. J'ai appliqué le toner Wella T18 sur la tête de الباتول. خليته 1 minute نحلها كامل يروح لها دوك جون اي اورانج وصفى لها كامل لو بلون. غسلت لها شعرها وهذا هو الريزلتا فينال. ما بالك تبان لكم سهله هنا sur la vidéo مي ما نكذبش عليكم عانيت. ريحت مع لا تيت تاعها
حتى ل 5 heures du matin. Bon, les étapes كانوا سهلين عليا mais الوقت surtout هو اللي شدني. Mais je suis très satisfaite au pétiole aussi. J'espère que vous تعاودوها mais faites attention les filles. تبعوا les étapes وسمعوني مليح واش قلت لكم. Les couleurs اللي ما تخرجلهمش راني هضرت لكم عليهم. N'essayez surtout pas. Le shampoing que j'utilise pour les cheveux blancs c'est celui-là de chez Blanc de Nuit. كاين اللي يجي bleu, كاين اللي يجي doré. انا كان عندي doré mais même le bleu عندهم presque le même effet. Donc انا هذا ما يخدمنيش سي الميور. ما يخليكمش كاع شعركم يبري. Les cheveux blancs, mais après comme je suis jeune. Encore un produit de chez Kerastase. C'est un correcteur. Par contre, les filles, il est très bleu. On le mélange avec le masque. Le masque qui est n'importe quel masque. Vous pouvez le avec le masque de Kerastase. Donc, on a l'adresse pour le produit ou le masque. Si vous avez le masque, il a pas de touche, il n'a pas de touche parce qu'il est un peu cher. Dilo n'importe quel masque. C'est des gouttes comme ça. تخلطوهم مع le masque ou vous l'appliquez 5 minutes قبل la douche ou تحبوا même après la douche mais en fait oui ديروه قبل la douche. Les filles باش ما تسبحوش نعطيكم l'adresse تاع كوزميتيك اللي ما فهمتش عنده tous les produits اللي هضرت لكم عليهم tous les produits que j'ai utilisés pour la décoloration et pour l'entretien تلقاوهم عنده جاي في لا ديسونت تاع شيراغا كيما LC Waikiki. Je vous laisse تاني la page تاعو Instagram هنايا et en barre d'infos. N'hésitez pas à le follower parce que de temps en temps il fait des promos très intéressantes. Le cosmétique s'appelle Zemo Cosmétique comme j'ai fait la descente, c'est cher.